صاحبي، مو طير اعرفك صاحبي، على الفرقة ما متعلم. معقولة من عفت الوطن هسه انت ما متندم؟ عفت الوطن كله تروح وبالغربة تبكي وتنوح. عفت هلك وخلانك، ارجع يا صاحبي لصحبانك، ارجع يا صاحبي لموطنك. لا متت بالغربة منو اللي يدفنك؟ رد عليه: مجبور عنكم هاجرت، مجبور عنكم هاجرت، وطني ما بي راحة. شلي بوطن حتى الطفل لازم يشيل سلاحه؟ شلي بوطن حتى القفل ما يأمن بمفتاحه؟ شلي بوطن حتى القفل ما يأمن بمفتاحه؟ شلي بوطن ما ينعرف مذبوحة من ذباحه؟ شلي بوطن ما بي ضوى وباقوا بعد مصباحه؟ ما اريد اعيش بمجتمع عنده الشطارة وقاحة، ما اريد اعيش ويا شعب يقضيها زمر ورقص من يعتصم بالساحة. رد عليه: كافي تعتذر ارجوك، كافي تعتذر ارجوك، لان ما بريت لك ذمة. فوق البلم من هاجرت شفتك صعدت بهمة، خفت على روحك وشردت وخويك رايدك يمه. من لاحق الناس ووقع جا جبت لامك تشمه، لحمة تطشر بالطرق ياهو لغيرك يلمه. مو بالشوارب موقفك، مو بالشوارب موقفك، باكر يحسبونك زلمه. ضحكوا عليك وهاجرت، لا تقلي هاي القسمه. جوعانه اقول لك كذبت، لان عندنا خير ونعمه، عندنا وطن يسوى الدول، بس احنا ما نتهم. لو جف بجفك نرتفع جا جبنا حتى النجمه، والقاعد بكرسي الظلم غيراني وانت انهزمه. حيل ويا حيلك ينقعد حتى اللي يخون نعدمه. المشكلة مو بالوطن، المشكلة بينا احنا. رد عليه: لا لا صاحبي، لا لا صاحبي، لحظة اوقف لا انت. ما خفت على روحي وشردت، اني عمري كله فدوى لتراب الوطن. بس تريد اسوي بهيك محن؟ شتريد اسوي لا صرنا بس ارقام؟ 50 لو 100 لو 200 مذبوحين مقتولين بالاعلام. شتريدني ابقى بأمة الاسلام؟ من شافونا طحنا داسونا بالاقدام. شتريدني ابقى بأمة الاسلام؟ من شافونا طحنا داسونا بالاقدام. تذكر صاحبي، تذكر صاحبي ذيك الايام بالمدرسة صفوف ونحيي تحية السلام، أمة عربية واحدة ذات رسالة خالدة. عبالي أمتنا واحدة، هيك علمونا بالمدارس، أمة صامدة. ما علمونا أنها للغرب ساجدة وحكامها على الكرسي خالدة. بيا دين هذا بيا شرع، بيا دين هذا بيا شرع؟ أطفالنا تحت ركام وأطفالهم بالقصور كل من وتحته خدام. بيا دين هذا بيا شرع؟ يذلون الأيتام وحدود ماكو بعد، كلها انصبت الخيام. شو تريدني ابقى امة الاسلام؟ تريدني ابقى ويصيحوني يا لاجئ؟ حتى العيون انعمت وسويت مو سامع. شو تريدني ابقى ويصيحوني يا لاجئ؟ حتى العيون انعمت وسويت مو سامع. شو تريد بعد صاحبي؟ شو تريد بعد صاحبي؟ كلها اصبحت ضدنا، حتى كل جيوش العالم، حتى جيش بلدنا. ما ظل يا صاحبي بهذا الوطن دقيقة، ما ظل يا صاحبي بهذا الوطن دقيقة. أطفالهم بالقصور وأطفالنا غريقة. ضاع الوطن يا صاحبي، ضاع الوطن يا صاحبي، وما عاد نتهم شيء. حتى البيوت تهدمت وضاع كل شيء، حتى البيوت تهدمت وضاع كل شيء. خلنا هاجر صاحبي، خلنا هاجر صاحبي، ما عاد فيها وطن. نص الشعب هاجر والباقي برضه اندفن. رد عليه: عافية على قلبك طاوعك، عافية على قلبك هاجرت ونسيت امك، عافية على قلبك هاجرت وعفت حضن امك، ومتانيتك ليل نهار عبالها تضمك. عافية عليك وهاجرت ونسيت ذيك السيرة، عفت الوطن وسط الحرب صافن بهديك الحيرة، صافن بولاد الهجر وعاف ارض الديرة. لو تقول لي ما انت سوري وهاجرت كان ما جبنا سيرة، وتقول لي سوري وهاجرت لا هاي بعد كبيرة. واقول لك عافية على قلبك طاوعك وتحركت رجلينك، وعافية على عقلك فضلت ملهب مقابل دينك. شي يعوض امك بالغرب؟ شي يعوض امك بالغرب؟ يا صورة تترس عينك، يا هو الاحن حضن الغرب لو حضن المربينك. خلنا سولف محترق واعذرني لا اذيتك، خلنا سولف محترق واعذرني لا اذيتك. يا الغارق بسابع حلم كم دمعة غرقت بيتك. امك واخوتك والدك مو تعبوا بتربيتك، ربوك عبالهم رجل ورجينا رجوليتك. المرجلة بوسط الحرب مو بالشوارب شيتك، المرجلة بوسط الحرب مو بالشوارب شيتك، والخنتها بخاتمك منتظرة ومتانيتك، عفتها بعيد وهاجرت وعبالك هي نسيتك. اعذرني يا صاحبي، اعذرني يا صاحبي، واعذرني لان حجيتك، اذيت ناس بفرقتك ما اذكر مأذيتك، اذيت ناس بفرقتك ما اذكر مأذيتك. يا بلاد الذلة ابد مو من طبع الاسلام، لو احنا مو اسلام يا بلادي. يا بلادي يا ابو الكرم يا ابو الزلم والجود، يا بلادي ايامك حزن لبسن هدوم السود، يا بلادي وباب الفرح شو بالوجه مسدود، يا بلادي يا بلادي. شي سافرت شي هاجرت شي بالقهر ميتين، شي منكسر شي بالقبر شي بين هاي وبين، شي بالخيم مذبوح وببيت ما بيبوح، يا بلادي يا ابو الخير هيك ترى صرت. يا بلادي خرق صفا نايم ببطن الذيب، يا بلادي غالي الاكل منين الفقير يجيب، يا بلادي بينا جرح ما ظن راح يطيب، يا بلادي يا بلادي. شي حرمت شي ما سكت شي دلت من الحال، شي ما صبر شي بالبحر والجرف من الاطفال، الناس شردت ليش راحت هناك تعيش، يا بلادي يا ابو الخير.